السلام علیکم۔ دوستو، تہاݙے سامݨے ایں وقت کسان مارکہ احتجاج پئے کرن کہ انہاں دا آکھݨ اے ہے کہ بجلی دے اتے جیڑھے بے جا ٹیکس لڳدے پئن، اگر بجلی دا بل مطلب ہے 15,000 ہے تاں انہاں اتے 30,000 روپیہ ٹیکس ہوندے، 45,000 روپیہ، مطلب ہے ڈبل ٹیکس لڳدا پئے ہک حصہ بجلی دا بل ہوندے۔ ایں وقت اساݙے کولو ضلع ڈیرہ غازی خان کسان اتحاد دے جنرل سیکرٹری شیخ عثمان صاحب ہن، اساں انہاں دے نال وی ڳالھ کروں۔ دیگر کسانیں دا تساں احتجاج ݙیہدے پیو، اے پل 13 دے اتے ایں وقت شدید احتجاج کیتا ویندا پئے۔ گورنمنٹ کنوں دے جیڑھے مطالبات ہن، اساں او میڈیا دے سامݨے رکھدوں کہ شیخ عثمان صاحب اور انہاں دے بعد نصر اللہ خان کلیری صاحب ہن اور اساݙے نال میر صاحب ہن، انہاں سارے دے نال اساں کریندوں کہ انہاں دا ایں وقت کیا مطالبہ ہے، کیا او کیا چاہندن کہ واپڈا والے انہاں دے خاطر ہݨ کیا کرن تے عوام انہاں دے خاطر کیا کرے۔ میں ایں وقت شیخ عثمان صاحب کنے ویندا پیاں، او کیا چاہندن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے سارا علاقہ پچادھ ڈیرہ غازی خان دے سارے کسان اتھاں کٹھے ہن۔ میݙا بھائی، اے ڳالھ کوئی ڈھکی چھپی نہیں رہ ڳئی۔ واپڈا ہک عجیب محکمہ بݨ ڳئے۔ اے ہک اتنا ظلم کریندا پئے۔ ساݙے ٹیرف کوں ہی گورنمنٹ نے چار دفعہ تبدیل کیتے اور ساݙے اتے چھی قسم دے ٹیکس لیندے پئن۔ ایں وقت پاکستان کسان اتحاد دے مرکزی چیئرمین چوہدری انور صاحب اعلان کر چکن کہ اساں ناجائز ٹیکس والا بل کینا ݙیسوں، اور اساں اتھاں آئے ہیں اور سارے انہیں دوستیں نے مشترکہ فیصلہ کیتے کہ جیڑھی چوہدری صاحب دی آواز اور ڳالھ ہے، اساں اوندے پابند ہیں۔ ظالمانہ ٹیکس والا بل اساں بالکل کینا ݙیسوں۔ اساں جیویں چوہدری صاحب حکم کریسن تے بل ݙیسوں، نہ تے پورے پنجاب دے وچ بل بند ہے۔ اور اے کسان اڄ قسم چاتی کھڑن کہ ظالمانہ بل اساں کینا ݙیسوں۔ اچھا سر، اے نصر اللہ خان جنرل سیکرٹری صاحب، اے نصر اللہ خان تحصیل دے صدر ہن، اساں انہاں نال ڳالھ کروں۔ اے آہدے پئن کہ ݙیکھاں اساں بجلی دے بل ہن، اے مطلب ہے واپڈا والیں کوں برا بھلا اگر آکھیا ویندا پئے، ایندے اچ اے واپڈا تے ہک حکومت دا ماتحت ادارہ ہے۔ تساں اپݨے منتخب نمائندیں کنے، چاہے کوئی پی ٹی I نال کھڑے، چاہے او نون لیگ نال کھڑے، چاہے پیپلز پارٹی نال کھڑے، تساں انہیں تک کیوں نہیں اے ڳالھ گھن کے ونڄے؟ تہاݙا ایہا ڳالھ، جیڑھا بندہ جیڑھے وی پارٹی نال تعلق رکھدے، انہاں دا ایم پی اے، ایم این اے، ایہا ڳالھ اسمبلی تک گھن کے ونڄے تاکہ تہاݙے صحیح معنی دے وچ اے مسائل اجاگر کرن۔ تساں اساں اگر واپڈا کوں جتنے ہی برا بھلا آکھوں، او تہاݙے ساݙے نال کسی قسم دی رعایت نہیں کر سڳدے جب تک حکومت پاکستان، جب تک وزیر اعظم عمران خان اسمبلی دے وچ نہ چاسن، اس وقت تک کجھ نہ تھیسی۔ میں نصر اللہ خان نال ڳالھ کرنا، او اپݨا کیا آکھدن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں تساں میڈیا دے بھائی دے توسط نال اے ڳالھ ضرور پچیساں جو بھئی اے بہتر ہے جو اساݙا واپڈے والا جو